پہ اللہ پاکیں بخشندہ مہربانیں نام۔ منی خیال اول اردو وانو پدا ترجمہ کنو، چو فارسی ءَ برے من روان بیتگ تو نہ کہ من وانت انچو چارت انچو ترجمہ کو۔ اردو بعد چندے روچ ورقاں بانو تاکہ من چو عادی ببوں پہ وانگ و ترجمہ کنگا۔ و گوشی تا ہمشیں واجہ استاراں گوشی لگتاں واجہ گروک ورگا روچ۔ ماہ ہم آتک کہ وتی نورا چہ دنیای در روشن کو کہ زمین در روشنا بیت۔ لگے گروک ورگا دنیا سر کسے نیست کہ جواب اللہ تعالی بداں کہ اللہ تعالی گو درستیں چیز ما پہ انسان واسطہ اڈ کتگاں۔ درستیں چیز ما پہ انسان واسطہ اڈ کتگاں۔ کسے نیست کہ اللہ تعالی جواب بداں کہ اے چیز تو اڈ کتگاں، درو پہ انسان ضرورت واسطہ اڈ کتگ اتنتی۔ موسم، فصل، زمستان، گرماگ، فصل پاییز، فصل بہار، یعنی موسم بہار۔ آیا کسی ہستیں کہ آئی جواب بدن اللہ تعالی گا کہ بوشی، یہ خوشبو، یہ خوشگوار زندگی، موسم و آپ و زمین و یہ سبزیاں، یہ کوہ، یہ دریا، درچک و دار، گل و خوشبو، ہر نیمگا درچک و مرغ خوش آوازیں، وشیں آواز وانت، بلبلاں وشیں آواز وانت کہ انسان دل یعنی روشن کوئی آوازاں، خوشحال بی انسان کہ آوازاں بشکن، بلے انسان وجودی نیست کہ انسان شانی جواب بدن تو بوشی۔ شی موسم بہار آیا، کالی اور متوالی۔ خوشگوار چلی۔ موسم بہار آیا، کالی اور متوالی، کٹائیں چھائیں، ہوا خوشگوار چلی، موسلا زمین پر سبز مخمل بچھا، اس مخمل پر گلکاریاں ہوئے۔ پیڑوں و پتے گل ہوئے۔ ہرے بھرے درخت کی پھلوں سے ڈالیاں اور مختلف قسموں اور رنگا رنگ پھولوں اور ان کی بہنی بہنی خوشبوؤں سے صحن چمن منہ سے بول اٹھا، مگر کوئی نہیں کہ اس بہار سے لطف اندوز ہو۔ بلبلوں کی نغمہ سنجیوں اور قمر یوں کی کوکو۔ کوکو پپیا کی آوازوں، مور کی پکار، کبگ وری کی کہکوں نے باغ سر پر اٹھا لیا، مگر ہنسنے والا، مزہ لینے والا کوئی نہیں۔ زمین کا ذرہ ذرہ، گوشہ گوشہ زبان حال سے کہتا تھا کہ میں اللہ کی ایک بڑی نعمت ہوں، کوئی نہیں جو مجھے اور میری پیدا کی ہوئی نادر و نایاب چیزوں سے فائدہ اٹھائے، مگر اس کو جواب دینے والا بھی کوئی نہیں تھا۔ کسی ہست اے موسم بہارا کہ ہر رنگیں درچک و دار تنت، گل و خوشبو تنت، موسم زمستان و گرماگ و آپ و ہور و درچک و دار سرسبزیں پرش، گوشی مخملیں پرش کہ سبزی اللہ تعالی چیر گپتہ کہ ہورا گوارتگا دو موسم بہار، بہاری درچک ہر نیمگا درتکگ اتاں، گل و سبز اتنت، رنگ رنگیں خوشبو اتنت و درچک و دار اتنت۔ ہر نیمگا مختلف رنگ رنگیں و قسم قسمیں رنگا رنگیں گل اتاں کہ کسے ہستیں یہ خوشبواں آئی پونزا خوشبو برسی و ہچ کس نیست کہ اشانی جوابا بداں کہ اے بہارا چہ آئیا لطف برسی، خوشبو آئی پونزا برسی، بلبلانی نغمہ و شعران گوش بداریت و ماہ وشیں رنگاں تماشا بکنت، وشیں استارانی گروک ورگا، ماہ روشن کنگا، ہر نیمگا اشی مور آواز کہ ہر نیمگا توار کنگا، کبگ ہر نیمگا چیہال و توار کنگا اتاں کہ کسی ہستیں یہ آوازاں موراں، مور ہاں اشی وجہ چہ دیر پریات کنگا ات، کبگ ہاں کہکہ جنگا ات، باگی پہ وتی سرا چست کتگا، لیکن گوشداروک و جواب دیوک کسے نیست کہ زمین سرا کسے نیست کہ اللہ تعالی جواب بداں و مزہ بزیری بوشی زمین ذرہ ذرہ گوشہ گوشہ زبان چہ وش حال کنگا، یعنی وشیں حالے سبکن تماشا کنگا ات کہ اللہ تعالی چی مزنیں نعمت کہ اللہ تعالی اڈ کتگاں، کسی نیست کہ بوشی، کسی نیست بوشی کہ، کسی نیست بوشی کہ منا و منی پیدا کتگیں چیزاں کہ آنی مٹ نیستیں، ہنچیں چیزاں کہ آنی سرا فائدہ چست بکن، لیکن ہچ کس نیست کہ اللہ تعالی جواب بداں۔ جواب دینے والا کوئی نہیں تھا۔ ہچ کس نیست کہ اللہ تعالی جواب بداں۔ اشی آپ لگے حبر کنگا، کہتا تھا کہ میں اللہ کا سکیں مزنیں یہ نعمتی ہوں کہ ہر کئی آپا بوارتیں کہ منا آپا گو، من اللہ تعالی مزنیں نعمتی ہوں۔ اگہ کسے منا بوارتیں سیر آپ بیتیں، منی مزہ بچکی و آئی تعریفا کنتیں کہ آئی مزہ، لیکن ہچ کس نیستا کئے جواب داں۔ انسانی نیستا۔ اس لیے کہ یہ ساری چیزیں تو انسان کی ضرورتیں ہیں پیش آتی۔ یہ درستیں چیز کہ لازم تاں، انسان ضرورت تاں۔ لیکن درستیں پرشتہ بیکار اوشتاتگ تاں، تو پرشتیاں چے کو؟ ان کا آنی اندازہ ہی نیست کہ اللہ تعالی یہ چیز چی واسطہ اڈ کتگاں کہ آنی ٹکانہ آسمان ہے، آنی غذا اللہ تعالی عبادت ہے کہ آن یہ دنیا و دنیا لوازم چیز تاں کہ اللہ تعالی پہ انسان واسطہ اڈ کتگ تاں۔ کہ آہاں و نہ دنیا دیتگ و دنیا لوازم چیز نہ دیتگ تاں، نہ آہاں شدیگ بیاں و نہ تنیگ بیاں، نہ بھوک لگتی و نہ وہ پیاسا ہوتے، نہ آ شدیگ بیاں و نہ تنیگ بیاں تیں۔ اے شیطان وقت کہ اے وقت رستہ کہ مزنیں اندازہ درجہ ہستہ بارگاہ اللہ تعالی گا شیطان کہ اے وقت ہنچیں کہ تمام پرشتہ اللہ تعالی عبادت و اطاعت مشغول اتاں۔ مشغول تاں۔ اللہ تعالی پرشتہ کہ آئی عبادت کنگا مشغول تاں و اطاعت کنگا تاں و ہرچی وتی عبادت و طاعت، لاتے سجدہ، لاتے رکوع، لاتے در حال ذکر اوشتاتا قیام، ہر مکربین، ہر کپوت کارا مشغول ء، وتی عبادتا مشغول ء کہ آئی ء نام اوشی لکھتا بیتا، اطاعت پر مکربین۔ تمام پرشتہ اللہ تعالی عبادت و اطاعت توکا مشغول اتاں، رشک کرتے تھے۔ مقربین ہیں، اس کا نام لکھا تھا، اس کے سجدے سے کوئی، یعنی اللہ تعالی لکھتگا کہ تمام آئی سجدہ بکناں کہ ہچ چیز نہ منتا، کوئی نہ نہیں بچا، اس کی عبادت سے کوئی جگہ نہیں چھوٹی۔ غرض یہ کہ آسمان اس وقت فرشتوں کی عبادت سے، کہ اللہ تعالی آسمان اڈ کتا فرشتانی عبادت کنگ واسطہ، رشک و کمر حور، رشک کمر ہو رہا تھا اور زمین اللہ کی عبادت سے بے بہرہ پڑی تھی۔ آسمان کو فخر تھا اور زمین شرم سے و دبی جاتی تھی۔ کہ آسمان فخر کہ فرشتہ آئی سرا عبادت کنن، زمین بیچارگ کس نیست کہ زمین سرا عبادت بکن۔ زمین شرم کو وقتی چم چست کتاں آسمانی چارت کہ آسمان سر فرشتہ عبادت کنن، زمین سرا کس نیست، زمین سرا کسی بے عبادت بکنتے۔ اور لگے حبر کنگ گوشگا، اور کہتی تھے کہ کوئی ایسا نہیں، ہچ کس چوئیں نیستیں جو اس فرش خاکی پر اللہ کی عبادت کرے، کہ ہچ کس چوئیں نیستیں کہ فرش خاکی زمین سر بیتیں اللہ عبادت بکنتیں۔ ہمیں پیم اش میری شرم، میری شرم مٹائے کوئی نہیں جو اللہ کی ان بخشی ہوئی نعمتوں کو کھا پی کر اس کا شکر ادا کرے۔ ہچ کس نیستیں، زمین شرم کنگا لگے کہ آسمان سر ہستاں فرشتہ اللہ عبادت کناں و زمین سر کسی نیستیں کہ عبادت بکنتیں، چہ شرما چی زمین لگے حبر کنگا کہ خاکی چوئیں چیزی اڈ بی کہ بیتیں زمین سرا اللہ عبادت بکن۔ منی شرما دیر بکن، ہچ کس نیست کہ جو اللہ کی ان بخشی ہوئی، اللہ ہر چیزے کہ زمین سرا اڈ کتا، آ نعمتی کہ اڈ کتگاں، آ نعمتاں بوارت و آپاں بوارت و اللہ شکرا بکن، شکرا ادا بکن۔ مگہ مئے رسول صلی اللہ علیہ وسلم کہ مبارک مقدس زمانہ میں یہی زمین رشک آفات اور رشک ماہتاب بن گئی۔ زمین اشی ہمدا چہ شرم کنگا کہ دیتی بخش زمین آسمان سرا جائے ہستیں چیزے نوشتہ کہ آئی عبادت بکن، چہ شرما چہ و منی شرما دیر بکن۔ ہچ کس نیست کہ اللہ کہ آ منی شرما دیر بکن و اللہ تعالی نعمتاں بکن، اللہ تعالی نعمتاں بوارت و بنوشی، اللہ شکرا ادا بکن۔ مگہ کہ مئے حضور اکرم صلی اللہ علیہ وسلم کہ مبارک و مقدسیں زمانہ ببیتیں، ہمے زمین پدا وتی تعریفا کنت کہ آسمان سرا فرشتہ عبادت کن، زمین سرا مثلاً بنی آدم عبادت کنن و آفتاب اور رشک ماہتاب، ماہ و روچ رشک کنگا لگتاں کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم کہ زمین سرا کہ عبادت کن، آ اشی سرا حسرت کناں گڑا۔ زمین سرا، زمین پدا فخر سرا واجہ وت سری چست کو بہ طرف آسمان، ادب سرا سری چست کو، سری کہ جوکتگا چست کت و گوشتی، زمین لگے ہبرا کہ ہمے اب و ماہ رسالت ملا ہے کہ کسی اور کہ ہچ کسا نصیب نبیتا۔ حضرت آدم علیہ السلام پیدائش اللہ تعالی عالم الغیب چی یہ علم ہستا کہ کسی یکی چہ یک جاگہے کے لیے کون سے چیزیں، یکی چہ کجام چیزاں چہ موزوں وہ جانتا تھا کہ اس دنیا میں انسان کی بہت ضرورت ہے۔ بے انسان کہ یہ دنیا کس کام کی؟ گوشی یک کہ من نزانم کہ ادا گوشی، گوشتی کہ انسان سک حضرت آدم علیہ السلام چہ عالم الغیب چی گوشی کہ آئی پیدا کنگے کہ اللہ تعالی عالم الغیب چی یہ علم ہستا کہ کسی چی یکی چہ جاگہ کے لیے کجام چیز یعنی ضرورت منداں، وہ آ زانتیں، آیا آ چیز علم ہستیں کہ یہ دنیا انسان کے سک ضرورتیں۔ بے انسان آ یہ دنیا گوشی ادھوری ہیں، یعنی کس کام کی؟ جب وقت کہ اس پر رہنے سہنے والا نہیں تو یہ بیکار ہے۔ یک کوئی یہ دنیا، زمین، آسمان اللہ تعالی اڈ کتگاں، حتما پہ کاری واسطہ اڈی کتگاں۔ وقت آ مبی گڑا یہ بیکار اڈ کتگاں۔ اصل بات، اصلی خبر ہمشیں کہ اے واجہاں ببخشے، اے کہ زنگ جنگ، اے ٹیم زنگ جنگ ٹیم، سلامت باتے۔ اللہ مہرے۔